اللہ تعالیٰ منگو رب العالمین اسہ رت کلام کرو توفیق اور بیس حدیث مز بیان آمت امش روایت کران عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اخبرته ان امرأة جاءتها دبان اخ خاتون آئی تت حجرس مز یت مز تشریف اس تھی رسول کریم صلی اللہ علیہ وسلم رسول کریم صلی اللہ علیہ وسلم گر آئی اخ خاتون ومعها ابنتها امس خاتون اس پنن بچی سوت اخ خاتون آئی پنن بچی ہے گر رسول کریم صلی اللہ علیہ وسلم امس سات اس رسول کریم صلی اللہ علیہ وسلم موجود کے ات اس امت چ موج عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فاعطتها عائشہ تمرتين امس خاتون دت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا زکھزر امس مسکین امس محتاج خاتون دت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا زکھزر فاخذت الابنۃ تمرۃ فاکلتھا امس اس بچی اسوت ان بچی نیو اکھ کھزر تہ ام کھوی ان چ موج پیاران ام چوی پن کھزر تھن اتس وجو موج تہ کسا چھ آسان اکس بچس خطر کسا شفقت چھ آسان حاجت مند موج آئی پن بچی ہت زی کھزر دتس عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بچی نیو پن کھزر کھیت فجاءت الام تريد ان تاكل تمرتها عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یس انی واقع چشم دید گواچ دبان امی پتی ہوت ان ماجی یہ خزر کھون فطلبتها ابنتها منها منچ ماجی خزر کھنے ان بچی اس پنن حص چمت ان پلو بی ات ماج کن دپنس یہ خزر تی دی می بارلچ موج فاعطتها الام ان ماجدت يدين خزرتي امسي بچي فاعطتها الام تلك التمره فعجبت عائشه من صنيعها تعجب كر عائشه صدیقہ رضی اللہ تعالی عنہ کہ دشوی چھ پھاک ہت ہمس تیملو اخ خزر یمس تیملہ اخ خزر مگر موج شی پنی بچی خاطر یہ خزر تی پیش کران یہ منظر وچت تعجب گو امت چ ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فلما دخل النبی صلی اللہ علیہ وسلم علیہا ام پت اون تشریف حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اخبرته خبرہ امت چ موج پنس خاندارس نبی تاجدارس پنن یہ واقعہ بیان کران کہ خاتون آئی مے دت امس زکھزر اخ دروٹ ام سند بچی بیا دروٹ ماجی یلی بچی مقلو پنن خزر کھت ماج کن پلنون ات ام ماج تو دویم خزر تے پننی بچی فقال اتعجبین من امرها بیان کر اس رسول کریم صلی اللہ علیہ عائشہ چچی گسن تعجب تم کیاز کر چچی گسن تعجب یہ کس موجا اس نین پننی ماج پننی کوری بیا خزر تے پلنو ان اللہ غفر لها بتلک التمرہ اللہ تعالیٰ کور امس خاتون امس خزر سب ساری گناہ معاف حالانکہ دتن کس دتن پن کوری مگر ام سات ماج کی امچ نیت تو گو ماج ہن پنس بچس کان چیز یا مول سن پنس بچس کان چیز دن چ بنان صدقہ ام سات وچن ماج پن بچ کی بلکہ ام سات وچن پن کوری ہنز بچ مگر بیان کرو اس رسول کریم صلی اللہ علیہ وسلم ان اللہ غفر لها کہ اللہ تعالیٰ ہن کور امس خاتون گنہن مغفرت بدل کا تمرہ یس خزر ان پنی بچی پیش ام سات وئی اخ انسان تمس محتاجس تمس مسکینس تمس غم زد انسان سن غم دور کرے امس کرنا اللہ تعالیٰ معاف رب العالمین دین ایسی مسکین تو محتاجن سے مروت کرنو توفیق اور اوئے کر بیان رسول کریم صلی